قاده ان يسد دولني مدو تاسحين waxaa jira dowlado ay dhibaato ku hayso ha u badnaadaan dowladaha jaarka wadankeena la ah gaar ahaan dowladda ku hadasha afka Soomaaliga oo quudata inaysan Soomaaliya minimo iyo dowladnimo ka dhalan afartaas arrimood oo isbiirsada ayaa arrintan waxay ka dhigaysaa arrin halis ah maalin wanaagsan bismillah شيرو وقو سلامي وانا كوم هاد سنتهي سيدا آد مروالبا ارمها تاغن آد افاديني سينا هاد حوق ليريا كهشو ندكنا دولة وذاكت ارمها كتاغن سومالي لان ايا بنت لان وقت لان حاضر كاوحان واركا اني تاهي قطر تي اقود دفعي يا سومرت kulustahay arimahani wixii ka dhacay Soomaaliland bartamihii 90-yadii waxa ka culustahay arintani dirtii culadi ka dhacday sanad iyo shii ka hor magaalada Boosaaso ee Puntland waxa saaulayayna waxa weeye qodobadan afar oo soo socda marka koowaad waxa ishaya labada dhinacba kooxo dantooda gaarka ay kala weyn tahay wax walba tanaasul aan ogolayn hadafkoodu uu yahay kooxda ka soo horjeeda inay jilbaha dhulka u dhigaan waxay doontaa kalifteen Soomaaliland arrintaasi waxay ka dhex taagan tahay xisbiga talada ka haya ee kulmiye iyo mucaaradka suhur jeeda wadani Puntland arrintaasi waxay u dhaxaysaa aan ka soo sheekeeyay xisbiga hadda talada haya oo xisbiga uu ka tirsan yahay madaxweynaha talada hadda haya ee ka iyo mucaaradka ka soo horjeedo axsaab is-urursatay ah danta guud si kastoo lagu kala ra'yi duwan yahay waa lagu heshiin karaa laakiin danta gaarka ah waa adag tahay in lagu heshiiyo marka taa horta waa qodobka koowaad oo arrintani wuxuu ka dhigayaa arrin halkeedu uu adag yahay midda labaad oo jirta waxay tahay nasiib darrada hadda ka jirta Soomaaliland iyo Puntlandba waxa weeye dhaqan hadalkiisu uu masmuuc yahay uu wax maquulin karaa oo runtii wax kala saari karaa kamana jiraan Puntland kamana jiraan Soomaaliland midda saddexaadna waxa weeye koox saddexaad oo aan sumacan hadis haya ahayn oo urursan oo habaysan oo dadka kasban kara oo iyagu bediil dhexe oo goorti lismari waayo soo bixi kara noqon kara kama jiraan Soomaaliland kamana jiraan Puntland oo ka kooban aqoonyahano iyo dad indheergarada iyo wixii la halmaala nacam waa jiraan dad afraada oo ka hadlaya ama ka xun arrimahaas laakiin waxaan ula jeedaa koox urursan oo saddexaad oo bediil kale bedel kale noqon kara hadday jiri lahaayeen xataa kuwaan haddiis haya waxaa ahayn lahayd cabsi ah qol walbaba ama wax walba ida taafaan taana kama jiraan Soomaaliland kama jirto kamana jirta Puntland midda ugu dambeyso afraadna waxa weeye horda dadku waa inay ogaadaan in Soomaaliland iyo Puntland cadowtooyo gaar ah loo hayo sababtoo ah Soomaaliland iyo Puntland waxay uga duwan yihiin qaybo kale oo wadankeena ka mid ah maamuladaas iyo dowladahaasi waxaa dhistay dadkii Soomaalida ahaa ee beesha caalamka iyo wadamada deeq bixiyaasha iyo wadamada dariskeena wax shaqo kuma lahayn
وحالا وحي اي مجتمع دونك اي دسان اي ديخ بحياشي ودما درس كينا ووحا هدا ان هرون او دقاخلا قدال او دقاخلا وميشو دي تاغن وماملوها ودنك لغا سمي مروا بمركا جريتان كبنتلان اي سوماريلان وحاجر دولده اي ديباتكو هيسو ها اوباد مادان دولده حجار كودن كينا الله غارهان دولده كوحدة شعفك صوماليغا او قودتا ايسا صوماليا من نمو اي دولده مكدران افرتاس الرمود اسبيرسل اي اهلتا روحي كاليغيسا الرين هاليسا وروتي عبسيوينكو قلينيسا وحن ربادتك انت آل نسو عن تاريخ ذا إنا وحير عن أقود مرو باسمه سومالي لان إي بنت لان محايلة تا وحيدتك أبيانين دون تا هوش لغا سوم مري أهن تاس يديو كوبن وحينا هون تتوسي دون تا سيدان بالليلك و كفير سشلاان تا وكوحاهان إسايا أي وفرمان إني وحاسو إذيل إي عكتو مريان إنت أن سومالي لان لبسن يبنت لان باللوغي سقاش ميدي سومالي وحاكا دعلي أرين وباهن إن آدي آدي آدتك اللوغو سوئ الألي الله شيغ الله فافاهيو وحن كدعلي كونفورت ودن كينا وحي سعوتي اللبسنو يصدح بلود إيدوري طبال عشرو وحي كان على الشان قوبود كيرية وكمفورت ودن كينا وحاقو هورنا دورة اللي يقانو وحانا دادك اللي وشيكي إنو الدقال سوقية أها وحا دادك قاكي اللي قد أدعي إنو الدقال قبيل أها حقيق ذي جرته وبيك دبعان كان وحوي وحي هي فوضو لأبابلي وحا أفكا قلال اللي يقانو أوركستريتد أنركي فوضى داس لبضى الصنو إيه صدح ذا بلود إيدوني طبان كمال موت سعوتي وشلط قوبود كسعوتي هل هدف كليا لغالها هدف كلاغالها وحوها صومالي دان كالحيبتا هدى حلك هوي كوود هوي نيس وسكوهن قريقا ومن والبا او حريق او بحي إلا كرميرو وقرو والبا انت اسكو هاي بابا ملو حريق وانا كوغوليستين ادي وحا كشقيسي انت كالدد كان وحلو اخرين بقى القبيلها هيليغاس وحا كسوغنا وقويغا دالكينا ضد بضن وانير قربة وخيارة ووحقوك ووحلا الصعودة مقالوين كبرعو ايا بورما هرقيسي ايا قبيلي ايا بربرة إيارقابة إيقوكا ودحية وحاكو السوقنا ضد بطن وواي أعرق لما دير لي يغو أوق أرغمها كالصعودة كوفورت يغو أوق وحيابيه دباتها هايو كالدعي وقوي وحي أفري ستنشير إزدبجوغة وإنتو ضد بطن بلا السعودة كي بورمية كي برعوية بلو مها مالمو مركز دمرا وحي اسكر راعين إينا يبنستان دولة السومالي لان وحي هي سلاشن يافرتي كهر بان فلاي بلاو قيد وحي كهر ريس سلاشن يافرتي هيدان فلاي سلاشن يو تا دوا إلا سلاشن يو اللبضي إيمالها سبحدي سلاشن يو سديد دي وحي وقت كدو أبا سلاشن يستيد دي ساسل لأيك والد كيني شرفت لهاي وجوغي مدك إيو بري إيو نقال إيو قيبك من الصوري قيبك من السناك إيو وخبرت لها والدولة النمرية قاني وأركين قطرتا لقى مليقا يكون فرطة وحينا دستين مامور وهم قادرين بنتلان دلال كاس والدين تيني شرفت لهاي وجوغي السومالي لان إيو بنتلان أي سمايين وحكو فائدة الصومالي آد أفر ربنا وأنا هين حتى تذكي الدقان كاكو سقنا يا صومالي ما ذكره كي يميد أكو كل نصي
وكفايديست كلا دمبين تاس إيو وناقم كجر الأركة والد كاس وناقم بلن فلي وحي كود عين لابد دين عبا هل خلط واسكم ندا وان أنقو آمن ساهي إنسان أركع عين نيد وناقو كاها حسنية وحليل هذا وحليل هذين ما نعمل سمي سنو دورة دي سنو عن سمي سنو عن دور شويد عاد أريد تاسو أريد حلو ما هين لكن خلط كأي كود عين وحوي وحوها ديار قرو بدن ما سمين كادر ما ديارين شروع لهدي لسقوق لسقطو وقنا بحي لها أليو جمع باران ديين وحاسو إلا وحا كدرا وحو البقو إقعان تكوهيين وحي إقعان تقليين قيب كميد الشعب وقار كود وحبلو قيب سنجرين وحبلو دي سنجرين إد آميني سئي سنجرين من رادي كو شقيستان اللهين أمانة اللهين فرحين هو شوق قادم أروح جوج الصومالي وقتها وحانا أجهي ونقد إذا شكينا سيسن جرين حلقي وضياشا شرفت له وإسحل قامي وإسكا وحقصد كشقيني والمشهر كقادرين والمقع الرادنين إما لحتني ماذا أي جوجين ماشي أي جوجان قول والبا شركة والبا وهذا أطبق شهر ومقع له وقتها صلى الله أساسي وحبر الشهر صومالي كجلس الطويلة انت دون تبه قارسي سناتية وقتنا صلاة أساسي نتكوح يكون ولايين وناك وحان حاضروا هايئو أن مخاتيكا ين ميلاه قاركوط اي أشقينا يسيد الدورة دوكالي ودنبيليه دنبيكا لأو ودنكا كعررة يدو أن انتربول اي بوليس أدون اللامارين انتي ودنكا لغو السعيليو ودنكا لغو قساساي أنا موسيتي عدو توي مجرين قفكي وحلة وحلة من سنة إنو شقيستي رحمة إلهينا وبطني وحأمو دا إنو دادكو أي داد رجبكو نول ونفس وحيستو بلان أي حاين وحيهي حتى هدي مامو الصمين عيان أضياشي ناس شرفت لها إني إنتي مدعاء رمهاس أي فرح كل الجيران إني صميان وضيقو هدي وحاسي أي خلدمان دبلو غصو نقون كرو سيدي لهاجري وحاسو إذا المدعين بدك له وحوالد كينار دافتي إن أرمها نوع عاصو كراه يقبها انتهي إن آد إيا آد إيا آد وقت اللو قليو محايا لي تصالحان يورب تحداد أركيسان إلي الدور ذاك الإسمان وحكو قالت أفر بقلو الصلوم بركي كنيسة ذاك أتكابين وتورد فرنسيسكي تورد إنجريسكي برجوازيين تئيو وحاسو إيه لكن قد بهم حايل وحاجر الدساتير إيه نظام للصمين حتى نظام كأني حدك هذا الله يلدور شوينك وددك إيه أتصالي إيه نون يهوح إيه دولي بأي سمي سنكرتو وده مدر القلباتك وحقوقات اللباب وقل أصنو إيه شي حتى اللباب وقل أصنو ما أكبر أنت وقت دو وقلو حتى أن بارك دوا مريتنكم الظهر هذه كدعا يدد إلى هاي الدورش لها تنوء القلال تضبات سنة كهر فرنسيسكو دو مركلوما وقل ان دورش إنك خيب كلام مروح يجو تقفك عدانك وفقيرك أن كارك دورش لها سين مريتنك مركا وحو البوح أباهي ديار قرو ديار قرو للما الصمين شروع للما الديار كادر للما قرشين حتى استعماركي تلياني ها الصومالي مركو كتقايي وحو بكم وريجي دادك الصومالي دا يوحو ديارنا يتنصر كادر اي شروع دادك مركو كتغو يسكو معمولي كران انا قو اضياشي لتاسع دافتي نتيجة لغا دحرنا ووحا هدامانتي لغا كينا اي هذا كان كو هالين وحواجا كدن بيه وحا شعضي فوضلي وحا باهي نصغ ماسقي وحا الغفاني انشح مضي وحا لإسكو دري دادك وحا انتي اسكو هيب اهيد لو سميي درجوين كوا وحي نقدين موادين درجو كوادا كوا وحي نقدين موادين درجو اللبادا كوا بصومال لماذا لغا الصاري
ولسوء أوغوث شكتي بك انتي سنبضلنا وحلقة دالي يقف ولبسيدي كلي يكونوا لانكرو إلي تقريبات تدا جرتين وقيب كقابتو وبربولين تودك قيب قابتو أروح الآن السنة هاي ويقعد على حسن إلي لقم مارمان تاهي إن وحاس أو خلوة أو دعي دي بلوصحو إن الله قابا عالان كان كالرولاي مغالوينك إيو ميلشان ألي يرده كالرولمدة كواردة وإلا لنا يقف لي ومسؤول إن الله قابا إني سدول إني مدد تاسحين إلا أغادو إن وحول بلو باهيه إن دي بلو أبورو لأنه لقى فائدية سنة خلادات كادعي فأنا مسؤولية ديادو حيصارن تقف فريبا قال رحضت كودن كقوديه سكنو وحينا كب الله بنيسا سيارين تالو هرقليو إن وحشورة يا ماموس يا قدرنا أن لسين إدا شيغانيس الدولة ده والأديك برشابحين ودباتو وينكو هيا ما تدبقل كي بسلاشين السلالة ودد كينه الشقيستة ولدل تاغن مالين والبباتك أي وبحينا يعني إليه وعشور أشور ماها أشور وعوحي دد كوح لغو قبتو بات كنا وشيغ انتي لغا قاتو هانتي قار لغو بستو مركا أشوري منجرتو وبان دد كوا إلي جوجيان إلي باتك بحيان سومالي لان إي بنت لانب مركا كدبنا إيما موسان قرو والب مقالو والب يتولو والب يدقمو والب ميلي مقالو انت حيل كاسكا انت ديار كوا إني إسكا وحقصو كشقيان انت ربا إني دنقود كشقيان ميش أي جوغان هدونا انت إسقالان كرتو تولوين مقالوين وإسرائي كرا إمام الله سميا سانا وحلوغ صوليسو هدهي دونتو أفار بقل شنبقل صنها قادتو انت سيدا هدا اللي وجري اللي وجري لها وحارون إن جدك سحبها أكتلا صارو انت دونتها قادتو أريمها كتاغن بنتلان إيسو ماريلان وحي هسيري كرتاغ عن كهذا وحانا إباتدا سو إيقاري سعيد والب وحي سامين دونتا دادك معصر كها ولا إيسانوش وحا انتا كدرا سواعا هل ستة نزلين وجوه السومالي لان إي بنتلان وحي هبين إيمانين كهو ليهين إن دبك ولا لها إسكو حيبتها إي علاطة نحنك أنو دبك شعبك محليها متكلي هدي كوحاها سيستا وكدري لايا لقمدة أفكاها كدرت قلوا بإيرابت إن إيجو النقضان كوو اللبحاية هداد مجع ليست ودك ولا لها هاي كل ديجان كاي كل هيفتها أما السومالي لين هتجوعا أما بنت لين جوع عد كل علوده ورتوا خسارتي عيد كل أكمل هدي كل معانا تأرنت أسو حماس كوك قاضو وأدري لك خيبك شو وأد كل دواء متنا هدي كوك كو وانت هاي وخسارتي هدي أنت أدري لك كل جرتو ودوكو هاليلو وخسارتي نارتنا لدرستي هداد قولي ستو أما استغاد وقولي ستي وقفك قفك وقبو وقل حيبة وادوحة أصوامرتي وحوكم كقفصدو وصل حرانتو بطصدي أدنا إيدا كوب بضطي وانا خسارتي انتا سادكي قصو كوبي